قۇتادغۇ بىلىك. يۈسۈپ خاس ھاجىپ. تۆتىنچى، نۇرلۇق باھار پەسلى، ئۇلۇغ بۇغراخان مەدھىيىسى سۆزلىنىدۇ. شەرقتىن ئىللىق باھار شامىلى ئېسىپ كەلدى. دۇنيانى بېزەش ئۈچۈن جەننەت يولىنى ئاچتى. بوز يەردىن كافۇردەك قارلار كېتىپ، ئىپار بىلەن تولدى. دۇنيا ھۆسنىگە تولۇپ، بېزەنمەكنى ئىستىدى. باھار شامىلى يېقىمسىز قىشنى ھەيدىدى. نۇرلۇق باھار سائادەت ئوقياسىنى يەنە بەتلىدى. قۇياش يەنە ئۆز ئورنىغا يېنىپ كەلدى، بېلىق قۇيرۇقىدىن قوزا بۇرنىغا ئۆتتى. قۇرۇغان دەرەخلەر يېشىل تون كىيدى. سۆسۈن، ئال، سېرىق، كۆك، قىزىل بولۇپ بېزەندى. بوز يەر يۈزىگە يېشىل يىپەك يايدى. گويا قىتان كارۋىنى تابغاچ تاۋار دۇردىنىنى يېيىۋەتكەندەك بولدى. تۈزلەڭ، تاغ، قىر، ئويمان تۈشەك يېيىپ تۈشەندى. ۋادىلار، يوتىلار قىزىل كۆك كىيىنىپ ياساندى. تۈمەن تۈرلۈك چېچەكلەر كۈلۈپ ئېچىلدى. دۇنيا ئىپار ۋە كافۇر ھىدى بىلەن تولدى. قەلەمپۇر ھىدىغا تولغان غۇر-غۇر شامال چىقتى. بۇ دۇنيا پۈتۈنلەي ئىپار پۇراپ كەتتى. غاز، ئۆردەك، ئاققۇ، قىل قۇيرۇق كۆكنى قاپلىدى. غاقىلدىشىپ يۇقىرى تۆۋەن ئۇچۇپ ئويناشتى. قارىغىن، بەزىسى قوزغالسا، بەزىسى قونىدۇ. بەزىسى سۇ ئۈزسە، بەزىسى سۇ ئىچىدۇ. كۆكۈش تۇرنىلار كۆكتە ئۈنىنى ياڭرىتىپ، تۆگە كارۋىنىدەك تىزىلىپ پەرۋاز قىلىپ ئۇچۇشىدۇ. ئۇلار قۇشى خۇددى ئىپپەتلىك قىز ئۆز سۆيگىنىنى چاقىرغىنىدەك ساز ئاۋاز بىلەن ھەمراھىنى ئۈندىمەكتە. كەكلىك قاقاقلاپ كۈلگەندەك ئۈنلۈك سايرىدى. ئۇنىڭ ئاغزى قاندەك قىزىل، قېشى قاپقارا. قارا قۇشقاچ نەيزىدەك تۇمشۇقىنى سوزۇپ سايرىدى. ئۇنىڭ ئۈنى ئەركە قىز ئۈنىدەك يېقىملىقتۇر. گۈلزاردا بۇلبۇل مىڭ خىل ئۈن بىلەن سايرىماقتا. گويا كېچە-كۈندۈز سۈرە ئىبرىنى ئوقۇماقتا. ئىلىك، تاغ ئۆچكىسى چېچەكلەر ئۈستىدە ئويناشماقتا. بۇغا، مارال ئېغىناپ، چاپچىپ كېزىپ يۈرمەكتە. ئاسمان قاپىقىنى تۈرۈپ، كۆزىدىن ياش تۆكتى. ئەنە، چېچەكلەر يۈز ئېچىپ، قاقاقلاپ كۈلدى. بۇ پەيتتە دۇنيا ئۆز-ئۆزىگە بېقىپ، مەغرۇرلىنىپ، سۆيۈنۈپ ياسىداق ئەگنىگە قاراپ. دۇنيا سۆز ئېچىپ ماڭا يەتكۈزۈپ دېدىكى، بۇ خاقاننىڭ يۈزىنى كۆرمىدىڭمۇ؟ ئۇخلاپ قالغان بولساڭ تۇر، ئەمدى كۆز ئاچ. ئاڭلىمىغان بولساڭ، ئەمدى مەندىن سۆز ئاڭلا. تۈمەن يىلدىن بېرى سولغۇن قۇل ئىدىم. ئەمدى قۇللۇق تونى يېشىلىپ، ئاق سۆسەردىن كىيىملەر كىيدىم. بېزەندىم، چۈنكى ئۇلۇغ خاقان بېگىم بولدى. ئۇ تىلىسە جېنىم قۇربان بولسۇن، دەپ ئۆتۈندۈم. بۇلۇت گۈلدۈرلەپ قاراۋۇللۇق دۇمبىقىنى ئۇردى. چاقماق چېقىپ، خاقاننىڭ تۇغىنى يايدى. ئۇلارنىڭ بىرى قىنىدىن چىقسا سوزۇلۇپ، ئەلنى باشقۇرىدۇ. بىرى شان-شۆھرىتىنى جاھانغا يايىدۇ. ئۇلۇغ تابغاچ بۇغراخان جاھان تۇتتى. نامى قۇتلۇق بولسۇن، خۇدا ئىككى دۇنيانى بەرسۇن. ئەي دىننىڭ ئىززىتى! ئەي دەۋلەتنىڭ تىرىكى ۋە ھامىيسى! ئەي مىللەتنىڭ تاجى، شەرىئەتنىڭ ئىشەنچى! خۇدا بارلىق تىلىگەن تىلىكىڭگە يەتكۈزدى. خۇدالار ساڭا دائىم ئارقا تىرەك بولسۇن. ئەي دۇنيانىڭ جامالى، ئۇلۇغلۇقنىڭ ھۆسنى، مەملىكەتكە نۇر، تۇراقسىز بەختكە يۈگەن. پەلەك ساڭا باقتى. ئەل ۋە تەخت بەردى. بۇ تەخت بىلەن بەختنى تەڭرىم دائىملىق قىلسۇن. شۇ خاقان بىلەن دۇنيا تىنچلىق تاپتى. شۇڭا دۇنيا ئۇنىڭغا بارلىق سوۋغاتلىرىنى ئەۋەتتى. فازادىن كەلگەن ئاسمان قۇشلىرىنىڭ بەزىسى ھىند مەملىكىتىدىن، بەزىسى رۇم ئېلىدىن كېلىپ، مەغرۇر شادلىنىپ، سۆيۈنچىگە تولۇپ، خاقاننىڭ نامىغا مەدھىيە ئوقۇپ، بەس-بەستە سايراشماقتا. تۈرلۈك چېچەكلەر يەر يۈزىگە شۇنداق بېزەك بەردىكى، تۈزلەڭ، تاغ، ئويمان، دۆڭنىڭ مەڭزىلىرى يېشىل كۆككە بويالدى. بەزىلىرى خۇش ھىدى بىلەن خىزمەت كۆرسەتسە، بەزىلىرى چىراي ھۆسنى بىلەن ئىشىك ئاچىدۇ. بەزىلىرى قول سوزۇپ خۇش پۇراقلىق ئىسرىق تۇتسا، بەزىلىرى ئىپار پۈركۈپ دۇنيانى خۇش ھىدقا تولدۇرىدۇ. بەزىسى شەرقنىڭ خىلمۇخىل سوۋغىلىرىنى ئېلىپ كەلسە، بەزىسى غەربتىن كېلىپ خىزمەت قىلىشقا تەييار تۇرىدۇ. خىزمىتىگە كەلگەن بەخت ئىشىكىدە تۇرىدۇ. ئىشىكتە تۇرۇپ، ئۇ پەرمانبەردارلىق قىلىدۇ. دۇنيا مۇشۇنداق خىزمەت كۆرسىتىش ئۈچۈن تەييارلاندى. دۈشمەننىڭ بوينىنى ئېگىپ، خاقاننى يۇقىرى ئۆرلەتتى. خاقاننىڭ نام-شۆھرىتى دۇنياغا تارالدى. ئۇنى كۆرمىگەن كۆزلەردىن ئۇيقۇ قاچتى. دۇنياغا ئاسايىشلىق يەتتى. چۈنكى قانۇن تۈزۈلدى. قانۇن بىلەن ئۇ نامىنى يۈكسەلدۈردى. كىمكى سېخىينىڭ سۈرىتىنى كۆرەي دېسە، تەشنالىق بىلەن خاقاننىڭ يۈزىگە باقسۇن. جاپاسىز، ۋاپادار بەختنى تىلىسەڭ، ئۇنىڭ يۈزىنى كۆر. قىلغان ئىشى پۈتۈنلەي ۋاپادۇر. ئۆزۈڭ زىيان تارتماي پايدا كۆرەي دېسەڭ، بېرى كەل. خىزمەت قىل، كۆڭۈل بەر ۋە دىلىڭنى ئىسسىتقىن. ئالىيجاناب، مۇلايىم، شەپقەتلىك، ئاق كۆڭۈل كىشىنى كۆرەي دېسەڭ، كەل، ئۇنى كۆر، خاتىرجەم بول. ئەي ياخشى خۇلقلۇق، ئەسلى ياخشى ئۇرۇقلۇق خاقان، دۇنيا سېنىڭدىن قۇرۇق قالمىسۇن. ئەي بەختلىك خان، خۇدا ساڭا دەۋلەت بەردى. مىڭ مەتەم ئۇنىڭ نامىنى ئاتاپ شۈكرى قىل. ناھايىتى قەدىمىي مەسەلدە مۇنداق دېيىلگەن: ئاتىنىڭ ئورنى، نامى ئوغۇلغا قالىدۇ. ئاتىنىڭ نامى بىلەن ئورنى ساڭا قالدى. بۇنىڭدىن كېيىنمۇ يەنە تۈمەن يىل داۋاملاشسۇن. مىڭلىغان قوللار ساڭا نۇرغۇن نەرسە سوۋغا تۇتتى. مەنمۇ بۇ قۇتادغۇ بىلىكنى سوۋغا قىلاي. ئۇلارنىڭ سوۋغىسى كېلىدۇ، ئاخىرى كېتىدۇ. لېكىن مېنىڭ بۇ سوۋغام مەڭگۈ قالىدىغان سوۋغا بولىدۇ. قانچە دۇنيا يىغقىنىڭ بىلەن تۈگەپ ئاخىرى يوقايدۇ. سۆز پۈتسەڭ ئۇ قالىدۇ، ئالەم كېزىدۇ. بۇ خاننىڭ نامى كىتابقا پۈتۈلدى. بۇ نام مەڭگۈ ساقلىنىپ قالىدۇ، ئەي بەختلىك خان. يا رەببىم، دەۋلىتىنى كۆپەيتكىن، تىلىگىنىنى تۈگەل قىل. بارلىق ئىشتا سەن ئۇنىڭغا ئارقا تىرەك بول. ئۇ سۆيگەنلەرنى ئامان قىل، دۈشمىنىنى يوقات. شادلىقىنى قويۇق قىل، قايغۇنى يىراق تۇت. يامغۇر يېغىپ تۇرسۇن، چېچەك ئېچىلسۇن. قۇرۇغان دەرەختىن بىخلار كۆكلىسۇن. پەلەك داۋاملىق ئايلىنىۋەرسۇن. دۈشمەن بوينى قايرىلىپ تۆۋەن بولسۇن. بوز يەر مىستەك قىزىل بولمىغىچە ياكى ئوت ئۈستىدە يېشىل چېچەك ئۈنمىگىچە، بەختلىك خان ئۇزۇن ياشاپ، كۆپ بەخت كۆرسۇن. كۆرەلمەسلەرنىڭ كۆزلىرى ئوت بولۇپ يانسۇن. ئۇنىڭ يەنە قانداق ئارزۇ-تىلىكى بولسا، خۇدالا ئۇنىڭغا ئارقا تىرەك بولسۇن. ئۇنىڭ ئېلى شاد-خۇراملىق بىلەن مەغرۇر ياشىسۇن. ئۆزى لوقمان يېشىدەك ھايات كەچۈرسۇن.